مرحبا بكم معنا رحمه توجور مرحبا بخليك تنقلي من بلاصه لبلاصه نقول لك كنلقى الكرسي بون واليوم كتلتحق بنا ناج مرحبا بك هكا وصرا ما قفلتك ما نعاود رجع نو سي بون سي بون والله نو جيت اون تران مي بريباري سور لانستا لايف نعاودو نقادو بشي حنا ترانكيل ترانكيل بشي عليك بشي عليك نزيدو نعاودو من الاول سي بون بور ديريك سي بون بور ديريك نعاودو من الاول رحمه كون سافا اي ما سافا لاباس الوغ كنا غادي نسبقو رحبو بناج اللي جات معنا اليوم ناج الو ناج الاغنية جديدة الو يا ماما الو يا بابا ناج مرحبا بك مره اخرى ما قدرتش نحتاج نرحب بك لان انت في دارك وي سي فري العائله جادور شادا كي مي سوي دايور دوبي لونتون بيان سور وي سي كوم لا فامي حنا عندنا تابعه بيناتنا تابعه يا ربي السلامه ولا ديرنيغ فوا اللي كنتي استقبلتك سيتي في برنامج التلفازه لا تيلي اكزاكت افيك حليوه Exactement. C'est sympa. Dernier passage. Bleu masque, dit le hala. American style. Mouchkila avec le prêtre, c'est un mouchkila. Ça va depuis ? Ça va, alhamdoulilah. Ben on essaye, il faut. Et puis j'y suis presque 3 semaines. Ah. Il fait Ramadan, l'Aïd et ensuite je suis. Aïd al Falta, c'est un peu. Je suis venu tout à l'heure. Aïd, 3 semaines, je suis là. البارح هضرت معنا الله الا تا شوف الجرا عرفتي جو تو جور سي ان تروك دو دانك جي با اريتي ها مراكش رباط طنجة بقي جو سو ريديسوندو المهم الحمد لله بوغ بوغ الخدمة شوف كل حاجة بالمكتب ياك غاتمشي فين ما مشاك الله مو شوي لا فوالا هذا نقول هذا بوغ الخدمة ولا بوغ الخدمة نو بوغ الخدمة بيان سور موسيقى دابا المشكل سي كلي وي دي زارتيست دي رونديفو دو هذاك دي بروديكتور هما عندهم حتى هما واحد البلانينغ خاصك تكون تماك از لور ديسبوزيسيون يعني انا جو تو فوا با نقسم الجوج الوغ ديما كنسولك واحد السؤال غادي نعاود نسولو ليك ماشي صعيب ان الواحد يخرج اغاني بالعربية بالدارجة ويكون هو ساكن في اوروبا ويحاول يجي المغرب باش يدير لا بروموسيون ديالو بيان سور سي با فاسيل ماشي سهله اي حاجه ما سهله وهذا الشيء اجوردي من مالك الخاص سي لوتو فينونس رزقي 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 دابا الواحد اللي كيكون باسيوني ما كيبقاش يضرب الحساب اكزاكتومون اكزاكتومون وعاوتاني ان تي بو كامام ولكن ما عمرك ما حاولتي تلقاي ان بروديكتور اللي هو يمشي معاك مازال ما كتب الله شو كيطلبوا هاد لي بروديكتور جو سي با جو كومبرون با جي تو نو الحمد لله C'est le style, je le... Hein? Ça va venir ça. Non, ça va, vaut mieux être seul que mal accompagné. Non, j'ai eu l'expérience de rencontre avec des producteurs. Ça a été une très belle aventure au Floul. Et puis après, il y en a eu, c'était des casseroles. C'est juste par un. De toute façon, t'es obligé de. Voilà, exactement. Alhamdoulilah. Donc, l'ex. Ok, chal men'am d'abord, on t'y badia. Fait du mitel, on t'y badia. Ça fait longtemps. Longtemps, chal. Fait longtemps, concrètement. Tren goulik. 2016 ملي جيت pour le وهي لالا من تماك je me suis dit j'arrête tous les business que j'ai que هدف تماك في برا et je vais me concentrer نبقى في المغرب ونصوب اغاني بالدارجة شوية انجليزية شوية هذا سي ما سيناتور و après ça وكيفاش جاك دابا المارشي ماروكان موسيقى غادي في ليفولوسيون انا جي سنتي لو فون تورني من 2012 فيت لو ملي جيت مع محمد هذا صويت واحد الاغنيه مع محمد رضا دي جيفان الى عقلتي عيش حياتك و اقترحوا عليا لي فيز ارتيست ميم ماروكان مون انكوراجي قالوا لي انا خصك تغني بالدارجه حاولي قلت لهم tu veux qu'ils se foutent de ma gueule حاولي et puis voilà j'ai et puis je me suis dit j'ai senti زعما j'ai rencontré plein de بحال ويست تحياتي ليه يالله بادي بحالو هو جي سنتي كي افان دو تالون ادريس اليوبي اليس اللي خدم مع فنير وزيد وزيد تا هو جي سنتي دونك بقيت تبارك الله ديفينشي تا هو تحياتي ليه ستيف الوردي اللي خدم مع رضوان تبارك الله يا بلان دو كا كي اون فريمون دو بون بوتونسيال الوغ ناج انتي دابا عندك لافونتاج بانك تغني بالفرونسي تغني بالانجلي دارجه ولكن واش الدارجه اليوم كتوكل طرف الخبز كنقدر نعيشو كارتيست بلا نغني الاغاني بالدارجه ايكوت سي بور سا كو كندير داك ستيل ديفيرون كندير الدارجه مي بشويه ديال الفرونسي بالانجليزي بشويه ديال السبانيش عرفتي واحد مؤخرا مشيت لاسبانيا واحد الفاشن ويك ديال ليونورما
تحياتي ليه، ديزاينر هو مغربي وسبليوني، واقترح عليا قال لك فازي فيان تو فاشن ويك جو فيك تو شانت اون شانسون هاد دايور سا فايت لو درتها تيست سا فايت اون شانسون بور ليتي ان شاء الله اي سي دي نغنوها بالدري قال بالدارجه قال لي نو تو بو فا سا فايت كومبليكي قلت لي نو غادي نغنوها بالدارجه اي بي فينالمون سا لو بوبليك ابريسي الجمهور اللي تي كوم سا اه واو يولا كذا نسي بوينو حبيبي تي فوا ايز ادوري دونك يعني سي اي لغه tu la chantes si le rythme il est là ou بنادم شوف بحال ديك ديال سول كينغ وديك التركيه tu comprends quelque chose فهمتي شي حاجه والو مي كتمشي مع الريتم كتشوف الموسيقى ديال الموسيقى و tu as envie de l'apprendre وهذا tu vois donc c'est plus fort que quand le rythme est là il y a de la mélodie en fait on appelle ça de la top line c'est tout ولكن à un moment donné mais oui si ça mange du pain écoute alhamdoulillah كيعيطوا ليا des événements hors مغرب المغرب يلا شويه شويه ودابا دابا انت كديري اغنيه بالمغربيه كتجي دير لها بروموسيون في المغرب باش يعيطوا لك وشوف انت الحماق فهمت سطا سطا فالمهم هما اللي يعيطوا هما اللي ولكن لا نورمال انهم خرجوا من دايره البروموسيون يعيطوا هنا اكثر من لهنا اوكي هنا عارفين نورمالمون وي مي المارشي ديال الموسيقى هنا حنا عارفين كيفاش داير كيفاش داير يعني حنا مازال ما عارفين كيفاش داير انا ما عارفش كيفاش زعما سكو كاين لا كونكورونس بزاف كاين بزاف با فورسيمون بور سو ديفيرونسي تكون واحد Moi j'ai dit, moi je suis Zama, je sais pas, enfin mon style il ressemble pas à un autre. Il y a beaucoup de gens, enfin chaque artiste a son à sa signature, je pense. Voilà qu'il y a manège, tu as goulé peut-être l'évolution du marché ou quand je fais la musique qui va je rade ou le جمهور qui brille lioma, ou je rade la musique le style ديالي ou là نقدر je suis ouverte نبدل le style ou نمشي مع le public. Bien sûr daruri. Je mets la tendance qui est là. Tu es obligé de partir avec la tendance le commercial. Donc à un moment donné tu بدل le style ديالك. Ah bah tu es obligé. Bien sûr daruri, lazim. عاد après tu appuies sur le style ديالك. شكون اللي قطع بابا ولا ماما اللي قطع شكون اللي قطع نو مي جونج لي زونطون با كوا يا با لو حتى واحد ما قطع اخويا alors كاحسب هذه سي شونسون ديديكاس الله يسمح لي الوالدين واه سي ان فري ان فري اوماج مي جو بونس كو كل واحد اي واحد غادي يحس انه elle peut parler à tout le monde ما عاد كنقولها بالدارجه مي جو بونس كو سيت شونسون peut parler à tout le monde اي واحد سمعها بحال قلتي غادي يلقى راسو فيها اي كل هذه القراصو فهاد الاغنيه alors شنو هاد الاغنيه سي واش هادي اول اغنيه اللي درتي على وي لا كنت صويت ديك ماما ديالي ديك ماما ديالي جا باباك ديالي قال لك علاش ماما ديالي بابا ديالي لا الو لا سيت فاسي سي الو يا ماما الو يا بابا دونك كنظن ماماك اللي قطعت ملي درتي اغنيه على بابا نو مي سي فري كو كتكون بحال ديك اللحظه و جودي بابا سولني فين وصلتي ماما سولتني فين بنتي the best is coming who knows يكون فرحان كل شيء كيفوت اوكي كيفوت اوكي Bon, ça arrive. C'est pas grave. Je l'ai écrit moi-même en plus. Elle m'a impressionné. Bref, genre Zama, c'est pas. Mais tu sais, elle a parlé un jour avec Rani le chanteur. Qui fout ou qui mout, c'est ça que je voulais dire. Elle est allée sur scène. Ou quand Rani fait l'ornia, quand justement l'homme dit allô, l'ornia, elle est triste. On sait les paroles. طلع سيغ سين يلا بدات لا شونسون يلا بدات قال لي يلا شوف او لي بروميير بارول نسى لي با نسى قال لي جاريف با كنشوف هكا سكت الموسيقى بقات خدامه كيشوف البوبليك شوف ليدي اللي جاتو شد راسو دراسو كيبكي زعما راه تاثر بلا شونسون الناس بقاو كيصفقوا ونزل فحالو نزل عاود طلع زعما اغنيه اخرى Je peux pas, c'est trop dur. Tana, je pouvais pas, c'était trop dur de te regarder. Keifut ou Keimut, bref, donc oui, enfin pour en revenir à ça, c'est en même temps, je lance bhal un message d'espoir. Bhal, guilty, le wahed, mais dis-moi, yani, je le dis souvent, ça, l'ML ou l'Iman ou l'ML. Qui veut ce qu'on a avec les parents, l'Ikti Sreira, l'Ikti Allah, c'est la chanson. Ils étaient d'accord ou là في الاول نو اي زيتي با او كوان في الاول كنسد بيت باب بيتي كان الحن جافي مون كاسك ان فيت جافي مون بتي سانتي نو سا اي سافي ما مير كو جافي مون بتي سانتي بوغ ال سيتي ان بتي ولكن باش زعما تولي بروفيسيونيل في الاول بروفيسيونيل في الاول سيتي با ايفيدون بيان سور كتقول لك فوالا سي ايفيمير وي سي با غراف غراف بنتي سي ايفيمير داكشي سي اون باسيون بون اوكي بون وي سوف كو بون
سي ان ميتي لانترتينمنت ها اوجوردي ما كتشوفش اشهار ديال التلفازه تي اوبليجي دونتوندر اون ميوزيك افيك وي او نو بيان سور لا راديو سي الموسيقى لا راديو سي الموسيقى الواحد كيمشي بالطوموبيل دون لي بوشون اي ليكوت كوا لا راديو كيسمع الموسيقى ولا كيسمع كيسمع كيبغيش ولادو يديروا الموسيقى هو كيسمع الموسيقى ويمشي للعرس وينشط لا موسيقى لا وي باسكو سي نو مي ابري سي با دوني ا تول مون سي فري مي سي با فاسيل اوسي باسكو ماشي اي واحد يقدر يعني ماشي ينجح في الموسيقى ماشي سهله ولكن علاش هذا الميدان سي با ايفيدون وي سي با ايفيدون ولكن علاش كنشوفوا بلي كيكونوا دي شانسون ولا دي موسيقى زوينين ما كيديروش البوز كتجي شي موسيقى لي لي باغول ما كاينينش دون المستوى ولا شي حاجه وكدير البوز وكلشي كتعرفوا علاش دابا ولاو بزاف لي زوتي لي جداد اخر حاجه التيك توك كتهزان اكستري كتخلص عليه كيولي شي واحد يبدا يدير داك الاكستري كي با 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 سي تو دابا ولاو تقنيات اخرين في مونايز دو باور اكزاكت سي لو نير دو لا غير افيك لارجون تو في تو وشحال هادي قبل الديجيتال سيتي كون تو باي سيتي الماتراكاج في الراديوات لا شونزون كتسمع 8 10 مرات في النهار واخا ما زويناش كتولي تتولي في الغوفران نو صافي كتولي تغني الاغنيه سيتي افون فبرا سي لي ميزون دو ديسك اللي كيخلصوا كي فينونسي وكيمشيو لي راديو كيخلصوا كي اون فيت يا ميم دابا اجوردي فرنسا لا تعرف غروس راديو فرنسا بحال دابا شي ارتيست الا بغيتي تدخل عندهم انرجي كياخذوا معاك دي بوان بورسونتاج في لي دروا دوتور باش يلعبوها حتى هما عندهم ربح فيها خاص ربح ضروري بزنس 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 جيم سان جو فول بروند كوم سام مي لارتيست ديفو تيكون ما هو باغي غير يوصل الاغنيه يصفو ديو اكزاكتومون سورتو الا عندها شي ميساج تو بحال شي سلام بحال شي حاجه شي حاجه زوينه باغي يوصلها دونك Et puis voilà quoi, on essaye et on est là, on est là. J'ai la chanson de l'été, هضرتي عليها قبيله. وي حاجه زوينه تحياتي لعماد مايسترو. الله يحفظك فيك شكرا. ميرسي. اللي في برشلونة عايش في اسبانيا. هذا ديال هنا. دام ديال المغرب. Ça fait un moment et puis bon, خدمت مع بزاف ديال لي كومبوزيتور اللي مازال شي اغاني مازال ما خرجوش دونك ان شاء الله ندير لهم شي فيديو كليب انا غير باش نعرفوا سي كيل ستيل سي شنو سي ملي قلتي الصيف دونك انا ملي قلتها لا غير الستيل ديال شي واحد يدير سي با مال هنا انسبيراسيون ما نقولوش حنا غنيا زعما كاين زعما كاين الى ستيل لا شونسون غنشطحوا ولا غادي نسمعوا ولا انا غادي نشطحوا نشطحوا غنشطحوا غن هالدردك زيد الدردك زدك ولا طق طق زدق ولا طق زدق طق زدق طق طق زدق واصافي راه طق طق زدق الا خدمها طق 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 زدق طق لا غتخدم غتخرج في ليتي ان شاء الله نو سي سافا سي ان بون بتي توب كوميرسيال اي اون يامي تو نوت كور فين شطيح على ليبوك راه كنتي توجور بيرفورمانس نو ما حبست دي تو كمل واحد التعيه مع الوقت دي تو راه ايتي بيرفورميوز تاع سور سين سي لي كوريغرافي سي برافو تي ترامي اكزاكتومون باقا باقا الان واش واش كعقلك انت واحد لقيتي ولا جاب لي الله À l'époque, il mettait au studio de Zem ou le Chihaza. Exact. Hein? Exact. Tu avais fait un passage de. Yallah, yallah, avec ma cousine. Exactement. C'est, on était les premiers d'ailleurs à faire précurseurs un peu. Hein? Les chorégraphies, les tenues. Oh, je sais pas, tu fais. Tenue un peu Aladdin, tenue un peu orientale, moderne. J'ai fait du LA style et après j'ai fait de la. Non, j'ai. Avec du beau monde. Hakim Rorab, qui a été le chorégraphe d'ailleurs, qui est aujourd'hui qui est sur Casa Fashion Show. Avec Malik Lenost qui fait aujourd'hui Katy Perry, etc. Tu as Nicolas Huchard qui fait Madonna. Et voilà, c'est un peu ma clique, c'est des amis. Je les salue. Mais je serais un petit mamani, tu vois, à l'époque. Pas du tout. Non. Non, pas du tout. Non, parce que il n'était pas parmi les. Pardon. Parmi des grands chorégraphes, donc okay, après, Michel, peut-être après, donné, peut-être... Michel, oui, mais parce que et c'est pas en tant que chorégraphe, en tant que business partner, ouais, assez avec la Lou d'ailleurs, et oui, ils ont monté un truc. Allez, Ahmed Kadro, allez chez. Il est aux États-Unis, oui, c'est enfin, c'est le visou. Rachid Hir de Monsieur Kadil, ça fait ok. Alors, quand t'es danseur, tu deviens chorégraphe. Quand t'es chorégraphe, tu veux envie de devenir directeur artistique. Et à un moment donné, il évolue. Ou à un moment donné, ou là, le manager des 50 Cent ou de Chief Smith. Et d'ailleurs, Moacharan, Jao Bashi Soro, un film avec Netflix, non, par rapport à la carrière d'Yelou.
اه اكزاكت. اه جدي ماني اسمي نور الدين. اه نور الدين اكزاكت. اكزاكت دوكا برافو عليك، حنا مازال معك اليوم ناج. لي كليب لانفستيسمون ديال ضروري اليوم، ولات ليماج تاعي مهمه باش توصل لنا كليب اكسيتيرا. سي ديفيسيل بور لارتيست الا كان الا كديري اوسي لوتو فينانسمون ديالك لوتو برودكسيون. كيفاش كدير؟ Ça dépend. Partenaire, ça peut être sponsor, ça peut être moi-même avec les petits moyens du bord. Qui m'a dit la boîte Gibois que tu as joué à 600 rotations jour. Dommage pour les droits d'auteur ici. On aurait pu négocier. Mais c'est vrai, les droits d'auteur, l'humain, je sais pas si elle a dit le Maghreb. Oui, c'est vrai. Je sais pas si. Bon, je sais que là, ça c'est OK, mais qu'il est là. Je me dis d'accord la main. BMDA. Et voilà, Khask. لأن دابا اليوم اليوم راه هادشي اللي سمعنا دابا راه جيسبيغ ها ابا خاصك داكور لا خاصك تقادات القضيه ولا شاك ولا لي زارتيست شاك 2 3 مون كياخذوا اون ريبارتيسيون على حسابك لا صافي على حسابهم لا ما كاينش مشكل على حسابهم حنا اللي علينا لو تيتر هو ملعوب نعطيهم ليستوريك دو باساج راه كيدوز لو تيتر ايوا صافي تري بيان الوغ بقاو معنا مازال حنا في لو كود بي لايف شو رحمه هضرتي على واحد الاغنيه البارح جيت عندكم وقلت لكم عماد فوالا راني سمعت واحد الاغنيه عند واحد السيده في الطوموبيل فيها لا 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 فيها لا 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 بديتو كتضحكوا عليا وي باسكو انت جيتي عندنا البارح وقالت علينا واحد الاغنيه سميتها لا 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 الوغ بلاتي انتم ضحكتوا عليا واحد السيده مستمعه ديالنا السيده سميتها حنان صيفطت لي ميساج في انستغرام وي قالت لي السلام عليكم حمان نتمنى تشوفي الميساج ديالي راه الاغنيه اللي هضرتي عليها البارح راني لقيتها وسميتها هي لندن ومنين دخل لقيتها هي بون الاغنيه اللي قلتي لنا رحمه يا لندن يا هادي يا هادي من هو غيره في البشر صوته وحشني ما وحشت عشا الا في الغربه عشا عشا يا العشا يا هادي من هو غيره بدات كتسمع رحمه لا ماشي ممثل حيت ماشي لو ستيل ديالها ماشي مون ستيل نهائيا دو تو ولكن مي لو ريتم جو سوي داكور اكزاكتومون جو سوي داكور سا رابيل لي فاكونس دبي اكزاكتومون لو شامو اكزاكتومون سا انا بصراحه سكاي داي ايفيكتيفون سا انا بعدا سا سا رابيل ريان دو تو لو باتو ليو ليو لا مير شوت لي جو Les malls, Kubar. Les malls, les grandes voitures, shopping, hala. جينا رحمه اليوم هذا شتي والله الا سي با مون ستيل ولكن كاين واحد لو ريتم اللي ديال الجو زوين ومسافرين والبحر زرق تخش عبد الفتاح شي ما عجبنيش بس انا Mais ça, c'est pas ton style, Aïmad. Du tout. Non, du tout. Moi, j'aime bien, c'est pas mal. L'ornier, le mouchkin, l'ornier, je me suis mis ça. Ah, il y a London. Ah, il y a London. Ah, il y a l'A, bah ça se voit que ça va à Londres. Ah, London. Que très l'ornier, Abbey Road. Pourquoi pas. Ouais, il y a. Je sais pas, moi. Ah, il y a Dubaï. Ah, oui. Ah, il y a London. Ah, il y a Paris. Ah, il y a Paris. Ah, il y a Gadir. وهي كازا وهي طنجة لما هذا الشيء كيعز عليه بزاف هذا الستيل اكزاكتومون بون خلينا مع الو يا ماما خلينا الو يا بابا الو يا ماما الو يا بابا اغنية جديدة ديال ناج ان توكا ناج كنتي واحد الوقيتة بدلتي لو نون ديالك دو سين نسيتي نجمة في الاول صافي لونتون نجمة علاش قلت نجمة نجمة سي ليتوال سي مون برينون سي مون برينون Je laisse mon prénom. Ouais. C'est bien d'avoir un pseudo. Le wahdi. Ça va, le mouchkil m'a l'interpol. Donc, si le wahdi, n'a rien reçu. T'exagères. Reneige. Non, ça rappelle le groupe. Ouais. Si tu veux, d'abord, Nas Kanoke Arfoni signé chez Sony, machin. Ah. C'était Najma. Les deux filles, c'était Najma. Leader de la carrière solo. Naj. Ouais. Ahsen Haja. Et depuis Consulté ou la mazal tu nages Depuis, c'est Naj. Non, ça va. Ouais. Ah, je comme tout le monde, tu sais, rien n'est facile. On nage, mais on avance. Radio Bini Bsarah. On nage pas. Radio Bini Bsarah. Je serais même pas ici. Est-ce que Liuma? Hagratini. Là, Hacha. Est-ce que Liuma, la musique? Est-ce que j'ai envie? C'est ça. Là, mais si tu vis, est-ce que c'est rentable? Est-ce que c'est rentable?
انا جو سي كو سي لا باسيون هذه اول حاجه ثانيا جو سي كو تي تي بيزنس باش كتقول ولكن في الموسيقى اليوم il faut y croire ça peut être rentable par contre الواحد اللي ما عندوش لو مونتال انا نقول لك من دابا يكذب عليك الكذاب حيت كاين بزاف لي جون اللي كيسمعوا تيقول تو هو باغي يخلص القرايه يمشي يدير هنا انا ما غاديش نهرس دابا الحلم ديال جو كاسي ميم لو ميكرو ما غاديش زعما جو سوي لا بور فريمون دير لي شوز جي انفي ديدي سيت جونيس باسكو جو كرو سيت جونيس ماروكان الشباب المغربي وكنموت على هاد البلاد الحمد لله بلاد سعيده وفيها كلشي الحمد لله مي جوست جيمري كون اريت دو دير كو زعما اي واحد اوكي يقدر يوصل مي افيك لي مويان سا دير خصو يقرا باسكو فوا ابروندر ماشي الواحد يجي وي وي سميتو ضرب الجيتار في سكو تو في با دو سوسي مي اي فوا ابروندر ا ليكول سي هايبر امبورطون ديتودي القراره هي كلشي ثانيا اي فوا افوار كونفيونس ان سوا فوا افوار ا مونتال واحد يدير سبور ولا شي حاجه ان مونتال داسيي باسكو ماشي الواحد غادي يوصل غادي يتهرس ويعاود خاصو تو فوا يفوس ريليفي اي سي سا لو بلو دور Parce que rien n'est jamais acquis dans la vie. Il y a des gens qui partent de zéro et qui gagnent énormément. Et il y en a qui redescendent, mais très bas que terre. Et t'en as qui sont loin, qui ont tout et qui perdent tout du jour au lendemain. Ketstao. Mais pourquoi ? Parce qu'ils n'ont pas d'être le mental. Que wahd li bchoui bchoui a dit hada, tu peux te relever, il n'y a pas de souci. Hayat hiya hadik. Wakhar dara kima glit fournia, mais hiya hadik. رحمه واحد النهار رحمه ما عندهاش واحد النهار رحمتيها لا واحد النهار ما عندهاش عاوتاني تسطات والغد ليه باقي ما عندهاش والان باقي ما عندهاش راه الواحد مع مرو يقول ما عندهاش عندها لا لا الحمد لله الحمد لله راه ما كل واحد عنده واش عمرك شي نهار تهرستي في الموسيقى وعاود طلعتي وي وقلتي وقفتي واحد النهار قلتي صافي غنحبس تبارك عليك Non, j'arrive pas, croyez. Ah. C'est plus fort que moi. Elle dit la passion. Elle dit fait de... Rien que le fait, rien que d'y penser, j'y ai jamais pensé. J'arrive pas, je sais pas. Ada, je crois en ma bonne étoile. T'as une gouchi haja là. Ou un aradia. Elle a une mission. Racine, comme un chabab ou chab ou un chauffon. Elle a. Je vous regarde, je vous observe. Quel bzaf de nas khaybin dans le domaine, quel bzaf de nas khaybin. Les makibrik, je te bien sûr, c'est de la jungle. L'hypocrisie, je suis malé quoi. Bah il y a que ça. Le domaine là, le cinéma aussi, c'est partout. L'art en général. L'art en général. Les peintres, j'en connais aussi, voilà. Ça. C'est très compliqué, c'est la jungle un peu, mais c'est la... mais de toute façon dans tous les métiers, moi j'ai commencé dans la mode, la haute couture à Paris. D'ailleurs, ouais. Bah, laisse tomber. C'est ouais. Et mec, tu te forges, tu vois les floul, katkuni, bon il a kenti chouia ni hakab hali, donc et c'est là où tu apprends le monde moderne, le monde de la mode, l'art en général, bien sûr. Dit ah ouais, couloir. En fait, les gens qui hirsou wahed bach yoslou. C'est ça, fatalik bach yitlaou. Exactement. Ouais. C'est triste, mais c'est comme ça, c'est la vie. En tout cas, merci beaucoup, Naj Dixi Mana Lyoma. Je suis très heureux de vous dire bonjour. Je vous remercie. Je vous remercie. La chanson de l'été. Avec la chanson. Bon, je ne vais pas dire. Même juillet, août, on n'est pas là. Alors, donc du coup, sur le planning, donc, soit juin, soit septembre pour la rentrée. Donc juin. Je pense juin, Inch'Allah. Fin juin, ça va aller. Fin juin. Ça va aller. Adjed, nous sommes voisines. Et avec plaisir. Ah bah oui. Ah bah tu m'appelles, je monte sur scène. Et on fait un live. Allô, ya maman. Allô, ya maman. Merci beaucoup. Merci beaucoup. Les réseaux sociaux aussi, ne pas oublier Naj Official Music sur YouTube et Instagram Naj Official. Merci pour le jumeur maghrébi. Gda. Jumeur chada. Mal khamsa. Salam alaikum.